السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء. ألم تر إلى الذين بدلوا نعمة الله كفرا وأحلوا قومهم دار البوار جهنم يصلونها وبئس القرار. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میارجلیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ دوئیں مثال مئے دیما آہتاں۔ نیک ءُ پلگار ءُ پاکیزئیں گپ، آئی مثال ءُ سلیں ءُ بد ءُ ناشائستئیں گپ ءُ خبر، اشی مثال۔ نوں اے دانک ءُ کلمہ ءُ اے جملہ آناں انسان ءِ زندگی ءِ تہا یک بلاہیں اثرے ءَ۔ يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة۔ قول ثابت، اوشتوکیں گپ ءُ تران ءُ دانک ءُ جملہ، ہما کہ آئی حقیقت یک بکے ظاہر بوت ءُ روشن ءُ پدر بوت، پدا ہچ پیمیں دنز ءُ لیگارے آئی دیما نئیت ءُ نہ اوشتی۔ کلمہ لا الہ الا اللہ ثابتیں قول، حقیقتیں گپ کہ کلیں دنیا ءِ دیما آئی حقیقت ظاہر انت۔ وانوک ءُ نہ وانوک دوئیں آرا زاننت حقیقت، کہ حقیقت ہمشی کہ لا الہ الا اللہ۔ اے یک دانکے کہ اشر معنی ءُ مفہوم ءُ مقصدے۔ تو آ کساں کہ اے خبر لا الہ الا اللہ اش وتی دل ءِ تہا کشتہ ءُ محکم اش کرتہ ءُ ہمے لا الہ الا اللہ آئینی زبان ءِ سرا آہتہ ءُ آئینی جسم ءُ جان ءُ آئینی وجود ءِ سرا کلمہ لا الہ الا اللہ حاکم انت، گڑا اشان اللہ دنیا ءِ تہا ثابت قدم داریت ہمے لا الہ الا اللہ ءِ سرا۔ بزاں ہچ پیمیں حالتے، واقعے، مصیبتے، مشکلے آیانا چہ اے کلمہ ءَ دور کرت نہ کنت۔ اے دنیا ءِ زندگی ءِ تہا۔ ءُ ہمے پیما وفی الآخرہ، آخرت ءِ تہا ہم آ ہمے گپ ءِ سرا اوشتوک باں۔ یعنی اودا آیانا اے کلمہ ءِ اجر ءُ مز ءُ آئی مٹ ءُ بدل رسی۔ اے کلمہ لا الہ الا اللہ انسانانا چہ یک دگرا گیشینی، جدا کن۔ توحید ءُ اللہ ءِ وحدانیت ءِ منوکاں بگرے تا مشرک ءُ کافر ءُ نہ منوکاں، اشانی درمیانا گیشینوک کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تو اللہ رب العزت اے کلمہ ءِ برکتا اشانی دنیا ءِ زندگی اشانا محکم داری تو ہمے پیما آخرت ءَ اجر ءُ مزش رسی۔ ويضل الله الظالمين۔ ءُ اللہ ءِ اے فیصلہ ایں کہ ظالمانا اللہ چہ راہ ءَ گار کن، یعنی آ پدا راہ ءَ نہ گندنت، نیاینت پدا راہ راست ءِ سرا۔ ويفعل الله ما يشاء۔ ءُ اللہ ءِ مرضی، ہرچ کارے کہ کنگ بلوٹی کنت۔ اللہ ءِ مرضی کہ مشرکان جہنم ءَ ببا، توحید ءِ منوکان جنت نصیب بکن۔ اللہ ءِ مرضی کہ کلمہ لا الہ الا اللہ ءِ وانوک پہ کلمہ ءِ خاطر ءَ وتی سرا بدن، بلے زبان ءَ چہ اے ہبرا پشومان مہ بی۔ بلے آ کساں کہ کلمہ لا الہ الا اللہ ءِ ایمان ءُ عمل، یقین، آیانی جسم ءُ جان ءِ تہا پختہ ایں، ادا پہ عمل آ محکم انت ءُ آخرت ءَ پہ اجر ءُ ثواب۔ اللہ مرضی ہرچی کن کرت۔ نو تئی پیغمبر اے بچار کہ اللہ مہربانی انسان سرا اے اندازہ ہیں، یک کلمہ و یک حکمی کہ اللہ بندے را داتا کہ آ ہم اللہ مالیں، ہمیں منوک و نہ منوک وت اللہ ملکیت ہیں، اللہ ہزاراں چیز کہ جوڑ کرتگن، چہ ہما ہزارانا یک کہ ہمیں انسان ہیں کہ پہ جہنم روگا شر یا پہ جنت روگا شر۔ ادا کہ قول ثابت سرا بدل ببی، اشی بدل الم تر الی الذین بدلوا نعمت اللہ کفرا۔ تو دیست ہما مردمانا کہ آیاں اللہ نعمتانی شکر بدلا اے نعمتانا مٹ کو پہ کفر۔ وجودش اللہ مہربانیانی سرا دنیا آ، اللہ مہربانیانی سرا اللہ مخلوقات آئینی دستایاں زمین سرا زند گوازیناں۔ اللہ مخلوق روچ پر آیاں خدمت کن، اللہ مخلوق شپ پر آیاں خدمت کن، اللہ مخلوق ہور پر آیاں خدمت کن، اللہ مخلوق گوات پر آیاں زحمت کشی۔ بدلوا نعمت اللہ کفرا۔ چہ پدا ہم اللہ نعمتانا پہ شکر بدل، پہ کفر بدل۔ او بوتن قومانی وتی رہشون کفر تہا۔ وقتی کہ کفر تہا قومانی رہشونی و رہبریش کو، و احلوا قومهم دار البوار، وت وتی قومان شت و سر بوتن تباہی لوگا۔ آ تباہی لوگ کجائیں؟ جہنم۔ جہنم یصلونها۔ اللہ آیانی گڑا راہ را پہ ہما طرفا آیانی دیما پچ کو۔ آ روان تو جہنم سر بان، فبئس القرار۔ جہنم ہستیں تو ایک جاگہے، بلے باز سلیں جاگہے، گندگیں جاہے۔ اودے روکارا پہ اودے روگا ہچ پیمیں وشی نبی، پہ اودے نندگا ہچ پیمیں وشی نبی، پہ اودے ورگا ہچ پیمیں وشی نبی۔ گڑا آ کسے کہ کلمہ لا الہ الا اللہ واہندے و آ کسے کہ چہ کلمہ لا الہ الا اللہ راہ و رہبنداں دریں، فرق آئینی درمیانا ہم ظاہر ہے۔ گڑا باید کہ انسان را اے سد و سما ببی کہ قول ثابت کلمہ لا الہ الا اللہ، من ای عمل و ایمان وتی دل تہا محکم بکناں تاکہ آخرت اے کلمہ اجر و خیر منا برسے۔ گوں ہمے دانکا مرچی دیوان آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔